السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو، جی آیاں نوں۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ اشرف حسین باقر صاحب دا ہک چوندا چوندا جیہاں ݙوہڑا پیش کریندے پئے ہیں۔ سݨسو، توجہ خاص ݙیسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ کر ہار سنگھار تے چشمے لا، کر ہار سنگھار تے چشمے لا، حد حسن دی یار مکائی آندے۔ لا سرخی سوہݨا ہونٹیں تے، اتوں زلفاں ڈھول کھنڈائی آندے۔ اڄ پک تھی ڳئے کوئی نئیں بچدا، جیڑھا اکھ وچ کجلا پائی آندے۔ ہس جوش جوانی جوبن تے، کئی باقر دل تڑپائی آندے۔ مہربانی سئیں، ٻہوں شکریہ۔ سوہݨا سئیں، ہک درخواست ہے جو ساݙے ایں یوٹیوب دے چینل کوں، سرائیکی نیٹ ورک کوں سبسکرائب کریسو۔ اگر تہاکوں اساݙی ویڈیوز پسند آئیاں پئن۔ اڄݨ شروعات کیتی سے، انشاءاللہ تعالیٰ کوشش کریسوں جو ایکوں جاری رکھوں۔ اگر تساں ساتھ ݙیسو تاں ضرور جاری رکھوں۔